በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አሜን። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ሩሕሩሕ ፈጣሪና ክሳብዚ ሰዓት ብድሓነ ሰላም ዓቂቡ በዚ ቅዱስ ግዜ እዚ ኣብ ዝርያ መቕደሱ ተረኺብና በቲ ቅድስቲ ቤተ ክርስቲያን ሰሪዓቶ ዘላ ናይ ስብሃተ ነግህ አገልግሎት በዚ ቃል እግዚአብሔር ዝኽንራኸብ ቅዱስ ፈቃዱ ስለ ዝኾነልና ፈጣሪና አምላከ ቅዱሳን ናይ ባህሪ ምስጋና ይብፅሓዮ። ንኹሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለዉ ራህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ሃቦም። ኣብ ቤት ማእሰርቲ ንዘለዉ ውፃእ ሓራ ይፍጠረሎም። ብሞት ስጋ ንዝተፈልዩና ገነት መንግስተ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም። ኣብ መሪር ሓዘን ንዘለዉ ከዓ ደበሳ ቅዱሳን ይደብሶም። ንኩላህና ከዓ ዘስተውዕል ኣእምሮ ሂቡ መወዳእታና የፀብቐልና። ከምቲ ናይ ቅድስቲ ቤተ ክርስቲያን ናይ ኣገልግሎት ኣውደዋርሕ ካብ ብ6 ጥሪ ክሳብ 10 ጥሪ ዘሎ ግዜ ቅድስቲ ቤተ ክርስቲያን ናዝሬት ኢላ ሰይማቶ እዩ። እዚ ኣስተንትኖ እዚ እግዚአብሔር ኣብ ናዝሬት ዝገበሮ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ኣብ ናዝሬት ከም ዝተወልደት ኣብ ናዝሬት ከም ዝዓበየት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምንም እኳ ኣብ ቤተልሔም ይወለድ እምበር ኣብ ናዝሬት ከም ዝዓበየ ብሰብኣዊ ኣተዓባቢኡ ነዝማዱ እናተኣዘዘ ከም ዝዓበየ ምስ ዓበየ ከዓ ኣብ ናዝሬት ብዙሕ ነገር ይገብር ከም ዝነበረ ሰብ ናዝሬት ግን ከም ዘየስተውዓልዎ እቲ ኩሉ ኣብ ናዝሬት ዝተገብረ ኣገልግሎት ከዓ ብሓደ ቃል ናይ ተስፋ ቃል ክንሪኦ ኢና። ወንጌላዊ ቅዱስ ማቴዎስ ኣብ ዝፀሓፎ ምዕራፍ 11 ቁፅሪ 28 ክሳብ 33 ጥቕስታት ዘለዋ ኣቶም ኩልኹም እትፅዕሩን ጾር ዝኸበደኩምን ናባይ ንዑ ኣነ ከዕርፈኩም እየ። ኣነ ለዋህ ልበይ ትሑት ኣርዑተይ ፈኩስ ፀረይ እውን ቀሊል እዩ እሞ ኣርዑተይ ፅሩ ካባይ እውን ተማሃሩ ንነብስኩም ከዓ ዕረፍቲ ክትረኽቡ ኢኹም። ኣብዚ ቅድስቲ ቤተ ክርስቲያን እትህቦ ናይ ስብሃተ ነግህ ኣገልግሎት ቃል እግዚአብሔር ሎሚ ከም ፈቃድ እግዚአብሔር ንሪኦ ናባይ ንዑ ዝብል መለኮታዊ ፃውዒት እዩ። ኣብዚ ኣርእስቲ እዚ እቲ ዕድመ ንመን እዩ ወይ እቶም ዕዱማት እንመን እዮም? ኩሉ ግዜ ዕድመ ክንሰምዕ ዕድመ ክንሪኢ ከለና ኣነ ተዓዲመ ድየ እቲ ዕድመ ንመን እዩ ዝምልከት ኢልና ክንሓስብ ንቡር ስለ ዝኾነ እዩ። እቲ ካልኣይ ባህሪ ተዓዳሚ እንታይ እዩ? እንታይ እዩ ባህሪኡ ተዓዳሚ? ንምንታይ እዩ ዝዕድመካ ዘሎ? ኩላህና ከም እንፈልጦ ንብዙሕ መገዲ ክዕድሙና ስለ ዝኽእሉ ሰባት ወይ ንሰባት ክዕድሙ ስለ ዝኽእሉ እቲ እንዕድመሉ ዘለና ኣርእስቲ ወይ ዓዳሚ ባህሪ ናይቲ ዓዳሚ ብጣዕሚ ኣገዳሲ እዩ። ምክንያቱ ኣብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 7 ካብ 35 ጀሚሩ እቲ ፈሪሳዊ ስምዖን ከዓ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ዓዲምዎ ነበረ ይብል። ዓዲምዎ ከብቃዕ ዓቤቱ ግን ኣምላኽ ኣይኮነን ጥራይ ዘይኮነስ ነቢ ኣይኮነን። ነቢ እንተዝኸውን ነዛ ሰበይቲ ምፈለጣ ነይሩ። እንደዝፈልጣ ከዓ ክትንክፎ ኣይምፈቐደን ምሰጎጓ ነይሩ ዝብል ነቢ ኣይኮነን። ዓዲሙ ኣብ ገዝኡ ከብቅዕ ምሳሕ ዓዲምዎ ከብቅዕ ንፍርዲ ከም ዝፈረዶ። ስለዚ ባህሪ ተዓዳሚ ንዑ ናባይ ዝብል መለኮታዊ ዕድመ ንኩሉ ፍጡር ብፍላይ ከዓ በዚ ሰዓት ዝንዓና እንድሕር ንብል ኣለና ባህሪ እቲ ዝዕድመና ዘሎ ንምንታይ ዕላማ እዩ ዝዕድመና ዘሎ? ባህሪኡ ኸ እንታይ እዩ? ከነፅንዕ ከዓ ፍቃድ እግዚአብሔር እዩ። ሳልሳይ ነጥቢ ዕላማ እቲ ዕድመ እንታይ እዩ?
جلسات نزنهم جلسات نتقمهم جلسات نختالو لخان بزح نجار كعدمو جن علامة أتي عدماي انتاي إيو رابعي عدمات كمال أوم زلوم نجارات ويرقحيتا زخوانا نخبر تعديمو اتخمالوز قبو عند زي عماليو نابتي عدمة نابتي نايت عدمة سنة سرعات كساتف آيك إلني سلازي زخاء نفس وكفنا خنفلتو تعديمنا هنا عدماتنا انت دالنا اتز عدمنا زلو بحرين تدعات فليتنا يوم كان مالو اوزلنا خناتو تنعسرت لبامات تنعسرت دناقل حموش لبامات حموش عياسو إلوان زلو تن لبامات اتخمالو اوز قبئن رقوحيتات تردي انسل زمالا لبامات كوينن اب مرعات قنشل كاتساديفن إتنا عاشقا كمالوز قبأن سلزي مالا أبتي مرعى نايت جنشل كساتفا أي كألان سلزي عدومات كمال أوام زلوهم رقحيتات انتايوم ننفس وكفنا رينا انتاينا نابت عدمة اتعدمة ملكوت هاوس أو عيتي ناباي نعويز بالزلو أما جرشان ريوخا حفشاوي مدمدمين يرستناي قدس بيت خريستيان سبهاته نجه صلوته سرك خسرع كلا كم تسقانا نجبي ماي مسلالي معقل زدليو السند زي رخبها بغري بوعي بتميت بحمام الساقه نفسنا خاخمو بحمام حاتيات نخيت الساقه نفسنا خاخمو منفساو مجبتها مجيبا ختدلدلن كتعبن منتي اب نفس وكف جزيه ناي نجهي ناي قداسي ناي سرك النابلت قال እግዚአብሔር بفلاي ካብ ወንጌላትን ካብ መዝሙር ዳዊትን ነዚ ሰሪዓትልና አላ ኣብዚ ዕለት እዚ ከዓ ነዚ ኢና ክንርኢ ናባይ ንዑ ምናልባት ድሕሪልኩም ዝኣተኹም መበገሲ ጥቕስና ወንጌላዊ ቅዱስ ማቴዎስ ኣብ ዝፀሓፎ ምዕራፍ 11 ካብ ቁፅሪ 28 ክሳብ 30 እዩ ስለዚ ኣርእስትና ክደግመን እየ ቀዳማይ اتوم عدمات النمانيوم كالاي بحري اتعدامي سالساي علامات عدمه رابعاي عدمات كمال اوم زلوم رقحيتات حمشاي كا حفشاوي مدمدمتاي قداماي اتوم عدمات النمانيوم قال بقالو اتم كلكم تسعرون صور زخبدكم سبات اب شجر انتليخا اب صقم انتليخا ناي شجرهم تخافلتن خونو نخيت حتى منتي اب صقمكا بزحات سبات اب صقمكا خرحقوها اب صقمكا كفلو يخا يخليهم اذا عد مازقن كلكم تسعرون صور زخبدكم سقاو صعري ناي أمرو صعري نا حلينا صعري نا حاتيات صعري نا علت ناي منبابرو علت صعري ناي حمام صعري ناي چنقتن شجرن صعري زتفالالي صعري كمون صور زخبدكم نفس وكفنا زتفالالي صور كهلونا خيلي قال ناي حمام صور قال ناي سراح مسان صور قال ناي فقري سدرابيت مسان صور قال نزي زي معقاب يا اخلا نزي مبال بقندو خا اتناي حاتيات صوري معناتو تزخه بدا صور ناي حاتيات صوري كلكم تسعرون صور زخبدكم من ناباي نعو كبري نزخر سميخون سلازي نفس وكفنا نسمع زلنا ازعد مزنعنا ايه صورنا شجرنا شخمنا حاتياتنا ودقتنا بزي يقدس نفس وكفنا بزعد مزع الدماتنا كلكم تسعرون صور زخبدكم من ناباي نعود قال ابنت كنرينا وانجيل لوقاس معراف 10 قصري 4 سبع 4 كلتن مارتا غنا ببزح مقلقال تسعر نبرت دوي لها قويتاي
حبتي حديقات النبيني كقلقلو قد يبلكانيخا امبارك نخت دقفني نقرا بلتو ويتا يسوس دما ملسلا مارتا مارتا ببزح نقر تجنقن تقوهين اللغي اتزاد لقنا حدا نقر ترايو ماريام سخاب ازي وسد صبوق قدا حريا مارتا مارتا ببزح نقر تجنقن تسهر اللومي نهيوتنا اب هيوت مارتا نأتواي مارتا نماريام تراي زي كونه نقويتا يس كريستوس كتنقفون كتأززون جميرا قدا يبلكان ديو نحابتي نقرا نختحقزني نقراي قويتا يس كريستوس جن سلمنتاي نعاي كمز تبلنا عاي بلان سلمنتاي بحابتغي حدا نقر قنيلوا ببزوح نقر تسهرين تجنقنا اللغي نفس وكفنا بزي ساعات زي بزخونن بزي كونن بزخبدن بزي كبدن نجنقن نشقرن صور زخبدنا صورنا زقلل قويتا صورنا زقلل مدحاني حمامنا زفوز تبجاوي نوعو ناباي يبلنا قالو سلازي اتعدمه نخلهنا صقمنا حمامنا حاتياتنا ودقاتنا كفاتنا نورنا بزي قدس اتعدمه نعاي نعاخاتكم نعاي نعاخي نعاي نعاخا نخلهنا يتعدمه ناباي نعو من كلهم التسعرون صار زخبدكم سلازي بحري تعدى من تاي أنا لواه لبيون تحتيو أرعو تيفوكوش صاريون قليل اتزعد من نازلو شكانا يكونن لواهيو تعبيثنيا يكونن لبو تحتيو لعلا عقمنا سكيمو كساد نازقو عص زي كونه أرعو تفوكوشيو صارون قليل ناباي تملسو خملسكمي بزبدلكم أبسا تأمنمو أبساهم كحد قلكمي ناباي تملسمو خسمعكمي بسعدكم أفكرهم وخفكركمي بدل حواتكم حدقمو كحد قلكمي كابز زتعم عدمة يلن لو هاتو حياونتو أب كله قال እግዚአብሔር أب كله تاريخ زبا أملاخ زقلس كوانتو غنى مزلنا قزيه أوانجيل لوكاس معرف 15 قصر 23 كساب 24 ازودي ميتو نيرو حاويو طفيو نيرو انترخيبي امو سبح تلام امسيخم حردو نبلع نتحقوس بلوم كحقوسو دما جموري نبرت أبو وسيدو قبو تمقيلو بيت أبو بفقادو زحدقه أبو بقباب زاكبو نبرت بزي قباب زباخنه أب كبير شقر زودقه شقرو ترديو نابو بويك من لسيلو مستملسه أبو أبي نيركا أبي صنحيخا نمنتهات في إكايو مسبع المن بتين كايلو إحاتتون ودي تفي نيرو ترغيبو ميت نيرو خاطنسيو سلازي كدان لوطلو ጫማ ለውጥሉ አብይዱ ቀለቤት ያትውሉ ስብህ ተሕረዱ ወደይ ጠፊ ነይሩ ተረኺቡ ነይቱ ነይሩ ኸአ ተንሲ ዘይጸባጸብ ብናይት ማሊ አበሳን በደልን ዘይጸባጸብ አምላኽ ዘይርስዕ ግን ንዝተናዘዝናሉ አበሳ ኸአ ዝርስዕን ዝድምስስን ለዋህ አምላኽ ወደይ ጠፊ ነይሩ ተረኺቡ ነይቱ ነይሩ ኸአ ተንሲ بزعبا محرتو اب تنبيت إساياس 43 قطري 25 كلهنا كنصرعن كنذكرون تسفا خي نقرص منتي انا منت سميله ابسا خاز دمس سلكا نحاتيات كاون اي كذكروني كبرن زخر سمو يكون انا منت سميله ابسا خاز دمس سلكا نا ابسا خاون أي كذكروني كبرين زخر سميخون بحري نايت زعد من نازل له مفلات بتسفى
بنسحنا أملاخ نخنملس عابي درخيت سلاز جبر بحري وخنا لليو عزي سناين صبقني أبونجيل ماتيوس معراف عسرته وكلته وزرع عسرته وتشعد تغصاب عسرة أي كراخرن أي تشدرن أبد دبابايون حدا قادمسو أي كسمعنيو فردنا بعود كساب زبصح شفلق شامبق ويسبرن زتكخ طوافن ايتثن احزاب كابسمو تسفاخ غبريهم ابت ولدو بتغزرت ابت امنت زينبرو بممصا ناي زحياوا يا غواسا كمزنريو زلنا اي كراخرن ابينيركا بينيركم ايبلن دمصو ايسمعن زتكخ طواف سي أقدمو طفي زتكخ زلو مالت نزون كي ثرثه زتسبره زتقطقطه شامقو زي سبر أحزاب كا بسمو تسفا خغوريهم إذا تسفا زي أب حق موسى أب بوليكيدان أب أوريد زلواويان معرف عسران شريشن عسر سلسته متان باروتهم كي تخونو كاب مدر قبس زوصاكم أنا إغزابير أملاكم يه قرابة عطار عدكم دما سبركو رؤسكم العلكم كم تخدو خاء قبركم سلازة عدامينا لوهن تحتن أرعت بارنات سيرو فكو شارعت زصوري من البعض صيرنا يوزلنا صور كيلغسو ناتاتهم صور كهوبنا زغلو أب عالمن عالمن بحريات بزحات يوم نسجن نتفكش صارو نتفكش أرعتو خساك من نانتغينو مجمرياتنا يبارنا تارعت قرابعاتكم سيريلو تمنع محرس تمكرو زلكم اتي مران قرابعات زبهال اتي بعراي مسارعته تحيزو سرلي سلازين تحيز بلوم زلو أنا إغزابير أملاكم قرابعات أرعتكم دما سبركو رؤسكم العلكم كم تخدون قبركم أب إغزابير زملس سبا يحفرني أب إغزابير زملس تسفى أي قرصني سلازي أرعت حاتياتنا مسبرة أرعت حاتياتنا سيرو ناس مسقبرة ني أملاخن أقلقلت أملاخن سعبت أملاخن كويننا ني أملاخ بمخانا حقوس تسمعنا رأسنا أغنينا خنكيد زقبر هياو أملاخ كبرنا زخر سميهون سلازم بار أرعوتي صورو زبلنا زلو أزرعوت زنتايو أبدقوا إرمياس معراف سلسة قصري عسران حمشان عسران شوعاتن إجزي آبير نتوم زصبيوه نتات تدليو نفسي سناي إيو نمدحان إغزابير تسفى مقبارن بهدآت مصباين سناي إيو نساباي بنئسنتو أرعوت مصار سناي إيو من البات بقطراوي النبابرة أرعوت مننت ناي بعراي إيو من البات أرعوت بمسكامو اتزرابع ويتبعراي أبكسادو صعوت كوز خلي إذا صعوت إذا قسلي بسلا سمبرات زي كونس ماننت بعراي مخانو زحرس مخانو أبوتاتنا أسرو متلل أتي نبعور تراي زقبا حزاتي صعوت أبكسادو ملكت زي ولو زرابع أبزي حزات زخاتو أي فكادوني سلازي نت حزات زحلو بعد زترقحو حلوتي ألو صعوت زلوا بخمو نابت حزاتي نابت مسل كأتخلو صعود زي بلغن وانو حارسو كحرس كريمي انتيلو محيل كأتوه مخنياتو ملكت يبلون مننت يبلون أبكسادو صعود يبلوني سلازي نساب أي بنسنتو أرعوت مسار سنائي مخنياتو ساب أي مخانو ني أملاخ مخانو مس أملاخ مخانو حد عبي مننت إيه اتبعراي ويتزرابع أبكسادو صعوت انتليو كحرس كم زخرمه أرعوت كم زصوره نمان نمسب زي التراجريل
ኣብ ከሳዱ ናይ ጽዖት ምልክት እንድሕር ናይ ኣርዑት ምልክት እንድሕር ዘይብሉ ኣብ ትሕዛእቲ ከኣቱ ኣይክእልን እዩ ዋና ደፊሩ ንሒሉ ጥሒሉ ሓሪሱ ኢሉ እንተእትይዎ ጥራይ ካብ ምኽልካል ኢሎም ኣቦታትና ነዚ ሰሪዖሞ ስለዚ ንሰብኣይ ብስንእስነቱ ኣርዑት ምጻር ሰናይ እዩ ብዙሕ ግዜ ንቤት እግዚኣብሔር ምምጻእ ምስ ሸምገልካ ምስ ኣረግካ ስራሕ ጠጠው ምስ በልካ ጥሮታ ምስ መጻኻ ምምጻእ ከም ልምዲ ወይ ከም ባህሊ ዝሓዝናዮ ክንህሉ ንኽእል ኢና ቃል እግዚኣብሔር ግን ንሰብኣይ ብንእስነቱ ኣርዑት ምጻር ሰናይ እዩ ንሰብኣይ ብንእስነቱ ናብ እግዚኣብሔር ምምጻእ ንሰብኣይ ብንእስነቱ ኣብ ቅዱስ ቁርባን ኣብ ንስሓ ምምጻእ ሰናይ እዩ ሳልሳይ ዕላማ ዕድመ እንታይ እዩ እቲ ዓዳሚ ንምንታይ ዕላማ እዩ ዝዕድመና ዘሎ ኣነ ከዕርፈኩም ምስ በለ ቀፂሉ እንታይ ኢሉ ንነብስኹም ዕረፍቲ ክትረኽቡ ኢኹም ክልተ ዕረፍቲ እዩ ዕረፍቲ ስጋን ዕረፍቲ ነብስን ዕረፍቲ ነብስን ዕረፍቲ መንፈስን ምድራዊ ዕረፍትን ሰማያውን ዘለኣለማውን ዕረፍትን ኣነ ከዕርፈኩም እየ ንነብስኹም ከዓ ዕረፍቲ ክትረኽቡ ኢኹም ስጋና ዕሪፉ ነብስና እንደዘይዕሪፉ ኣብ ዓራት ዓይንና ሰለም ምባል ኣብዩ ብጭንቂ ንሕልፎ ውሑዳት ዘይክንከውን ንኽእል ኢና ስለዚ ኣነ ከዕርፈኩም እየ ዕረፍቲ ስጋ ኣባይ ኣሎ ዕረፍቲ ነብሲ ኣባይ ኣሎ ኣነ ከዕርፈኩም እየ እሞ ናባይ ንዑ እዩ ኣብ ዕብራውያን ምዕራፍ 4 ካብ 8 ክሳብ 10 ኢያሱ ኣዕሪፍዎም እንደዝኸውንሲ ድሕሪኡ ብዛዕባ ካልእ መዓልቲ ኣይምተዛረበን ነይሩ እምበኣርሲ እቲ ኣብ ዕረፍቲ ዝኣተወ ከምቲ ኣምላኽ ካብ ግብሩ ዘዕረፈ ንሱ እውን ካብ ግብሩ ኣዕሪፉ ኣሎ እሞ ንህዝቢ ኣምላኽ ዕረፍቲ ሰንበት ተሰሪዓትሎም ኣላ ምስ በለ ኣብ ቁፅሪ 11 ስለዚ ሓደ እኳ ናይቲ ዘይምእዛዝ ኣርኣያ ወሲዱ ከይወድቕ ናብታ ዕረፍቲ እቲኣ ክንኣቱ ንጋደል ዕረፍቲ ተሰሪዕልና ኣሎ ናብቲ ዕረፍቲ ከይነኣቱ ከዓ ሓሳብ ስጋ ሓሳብ ዓለም ሓሳብ ሰይጣን ዝጥቀመሎም ሓይልታት ኣብዚ ከይነኣቱ ንምዕንቃፍና ብዘይ ዕረፍቲ ስለ ዝዓዩ ንሕና ከዓ ነዚ ዕንቅፋት ንምስጋር ናብቲ ዕረፍቲ እቲ ክንኣቱ ንጋደል እዩ ምክንያቱ ምድሪ ተስፋ ዘዕርፍሉ ምድሪ ከነኣን እኳ እንተኾነ ድሕሪ እያሱ ምድሪ ከነኣን ንኩሎ ነቶም 10 ነርስቶም ምስ ኣውረሶም ብድሕሪኡ ብዛዕባ ምድሪ ተስፋ ምድሪ ዕረፍቲ ምዝራቡ ቃል እግዚኣብሔር ካልእ ዕረፍቲ ኣሎ ሰማያዊ ዕረፍቲ ኣሎ ስለዚ ከዓ እዮም ቅዱሳን ኣቦታትና ሰብ ካብዛ ዓለም ዝኽፍለ ከሎ ኣቶ እገለ ዓሪፉ ወይዘሮ እገለ ዓሪፈን እናበሉ ዝገልፅዎ ስለዚ ሓደ እኳ ናይቲ ዘይምእዛዝ ኣርኣያ ወሲዱ ከይወድቕ ናብታ ዕረፍቲ እቲኣ ክንኣቱ ንጋደል ክብሪ ንዝኽርስሙ ይኹን ኣብ ግብረ ሃዋርያት ምዕራፍ 3 ቁፅሪ 19 ክሳብ 20 እምበኣርስኸ ሓጢኣትኩም ምእንቲ ክድምሰሰልኩም ካብ ገጽ እግዚኣብሔር ከዓ ዘመን ዕረፍቲ ምእንቲ መጻልኩም ነቲ ቅድም ንዓኻትኩም ተሓሪ ክርስቶስ ከዓ ምእንቲ ክሰደልኩም ሲ ተነስሑን ተመለሱን ስለዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ናዝሬት ዝዓበየ ንሰብ ናዝሬት ንምዕዳም ናብ ንስሓ ንምዕዳም ናብ ህይወት ንምዕዳም ናብ በረኸት ንምዕዳም ኣብ ማእኸሎም ተረኺቡ ንዓኣቶም ንምዕዳም እዩ መሲሉ ንሳቶም ግና ክገንሖም ክግስጾም ከሎ ኣብ ክንድነት መግናሕቲ ተረዲኦም ንጥቕምና ኢሎም ዝቕበልዎ ይኹርዩ ነይሮም ሕሉፍ ሓሊፎም ከዓ በቲ ዓዶም ተሰሪሓትሉ ዘላ ከጽድፍዎ ከም ዝፈተኑ ቃል እግዚኣብሔር ይነግረና ንሕና ኸ ሎሚ ባህሪ ናይቲ ዓዳሚ ርኢና ኣለና ንምንታይ ዕላማ ይዕድመና ከም ዘሎ ርኢናዮ ኣለና ዕዱማት እነመን እዮም ከዓ ርኢናዮ ኣለና ከም ፈቓድ እግዚኣብሔር ንሪኦ
عدومات كمال اوام زقبهم رقاحيتات انتايوم أرعوتي صرو كابايون تمهارو أرعوتي صرو كابايون تمهارو قصر ربعته عدومات كمال اوام زلهم رقاحيتات نحنا أنا نسخهم أنا نسخي أنا نسخا أنا نسخاتكم أنا نسخاتكن كان مالو زلنا أرعوتي صرو كاباي كا تمهاري أرعوتي فوكس إلو انتاينا نمهار كاب قويتا إيس كريستوس انتاينا نمهار برقسيو كاب نبيات كاب هيوت نبيات كاب هيوت هواريات كاب هيوت صادقان كاب هيوت سماعتات نمهارينا منش مبقول أبنتنا جن قويتا إيس كريستوس سلازي كاباي تمهاري ممهرنا بسقا ممهرنا بمنفس ممهرنا بمدري ممهرنا بسماي كخون ناي قويتا إيس كريستوس تمهارو هنكون كابز زعب بعلمه كابز زعب بسقايلن تقداميت النرياجن أرعوتي صرو أقدم ناري إنيانيرنا نسباي بنسنتو أرعوت مصار السناي نكزابير أملاحكا أبغزين سنتكا ذكرو زبلا مكبب تصحيف زلو نكزابير أملاحكا كاب نغو كابتوم نغو جميرو مستبهلو خبايون تمهاري انتاينا نمهار فيليبي معراف كلته فيليبيسيس معراف كلته قصر حموش شخص أب شمانته إتا أب كريستوس إيسوس نبر حسب أباهم ونهالهم أقبابا أقلقلتو أقبابا زراربو كحاتت كله أقبابا تحاتتو كملس كله أقبابا ملالسو ويتا إيس كريستوس كحاتو وخلو خمي قري ملس نيرو ويتا إيس كريستوس كحاتت كله خمي قري حاتت نيرو ويتا إيس كريستوس كقبل كله خمي قري يقبل نيرو ويتا إيس كريستوس تسفا خهب كله خمي قري تسفا يهب نيرو ويتا إيس كريستوس كجنحن كجرسس إن كله خمي قري يجسس نيرو كاباي تمهاري إتا أب كريستوس إيسوس نبر حسب أباهوني هالهم من النت نايدك سبات سلستين حسب زربا تكبر قداماي كنستوعللون كنتن قالون زلنا جن حسابي مخنياتو منچ ناي زربا ناي سراهن حساب سلازغونه سلازغاي حواري قدس باولوس اتا اب يسوع كريستوس زنبر حساب اباهموني هالهم نسو بملكع املاح كنسو نتما عرا املاح مخانو كم من زعير ايون ملكع باريا وسيدو رؤسو احسره سبون مساله بنبرتو كم سب كوينو ترخبه رؤسو خسع موتات حتى كسع موت امسك القدا تعززي كبري نزخر سميهون كريستيان تباهلنا بكريستوس ساعات كريستوس كويننا ممهرنا إيسوس كريستوس اندزي كوينو حسابنا زربانا تكبارنا أنصار سرحنا يقويتا إيس كريستوس تخوينو أتحاتتانا أملالسانا أنصارنا يقويتانا إيس كريستوس انتدا خوينو كريستيان دك كريستوس كنبهال أي كألن مخنياتو بزحات كومون دامسلوم كم زي كونو قال እግዚአብሔር معيدنان مخيرنان الله ወንጌላዊ ቅዱስ ማቴዎስ ምዕራፍ 7 ቁጥር 23 بسمካ ተነቢና بسمካ ተአምራት ጌርና አቤትና በልዕኻ አቲኻ ከመይ ዘይትፈልጠና ትፈልጠና ኢኻ ይክብልዎ ከለው ገበርታ ዓመፃ ካባይ ረሃቆ አይፈልጠኩምን ካብዝ ከም ዝሰውረና ስለዚህ ተአብ ኢየሱስ ክርስቶስ ዝነበረ ተሐሳስባ አባኻትኩም ከአይንበር ከም ተቀዲምና ዝርአናዮ ማርታ ብዛዕባ ይደግደ ይብልካኒ ኻ ክትብሎ ከሎ ስለምንታይ ከምዚ ኢልክኒ ይበላን ግድኽ ስለዘለን እንዴ ካብ ሰማያት ወሪደ ተሰጊ ኸድሕነኪ ግድኽ ስለዘለን እንዴ ካብ ኢየሩሳሌም ንቢታንያ መጽየ ኣብ ገዛኸ መጽየ ዘለኹ ክብላ ይኽእል እዩ
ويتا إيس كريستوس هاي ملسلان سلازي نقشتو إنت تنكفونا أهانا دو خمز بحال نعايدو نبلولو بزح جزي اللوي إتا أبي إيس كريستوس نبرا حساب أباخاتكم كأي هاللهم مخنياتو انتا ايتر استنا كاباي تمهارو كاب تعقستو تعقستي كاب عقلو عقلي كاب تحتنو تحتنا كاب لوهاتو لوهات كاب قدسنو قدسنا خنوسد كاباي تمهارو لومي ممهرنا مني كام منينا نمهاري عزينا خنستوعل قباءنا لومي سمعناين زرعناين كندقمن كنا تكبرنا يكوننا انت سويعنا ممهركم أنا إيه كاباي تمهارو الست غينو عرفت خنركبينا ويتا إيس كريستوس كحاتو وخلو أبكن من بيلاطوس ندهري تأثيرو سعر سنبتي نقيسار جبري أي تخفولي إزبل دبي الزيبولي أغانن تزوج أنا نقوسي النابلة نهزبي النعب إلو زخلو خصتات كقربو خلو ويتا يسوس جنا اتجزعي كساب زقرن حنت قالكوا أين اللسان سلازغا قدس بيت خريستيان أو تأجست زمت أنا زت أجست أو أرمومات زكمزة أرمومات إنزا يسألوا يسألامو وإنزا يهممو إذاك أياممو أزي نسلا زي ما زي كونه نخميز مسألة ويتا خمنا قلقل بخمي كم زحلفة نحنا بخمي كن مهار نخل نعنا نخلب بمنا زت صحفة ملأختك زعبيه سلازي كاباي تمهاري لومي يقبر الله إلنا خنقبر يبلو الله إلنا إلومنا خنبل صحيفو ملنا إلنا خنصحف غيرومنا إلنا خنقبر زي كونس ممهرنا منيو ممهرنا انتاي يقبر نيرو دك ممهرنا هنكون نحنا لومي انتاي كنقبر علنا برقصيو عبت منفسخ سابنا زياتنا كخبدنا عشنات كوينو خسمعنا لوهات كوينو خسمعنا فرحي كوينو خسمعنا يخيلين دك كريستوس كريستيان كنكون تخينا جن كاباي تمهاري ملوكتاو ملختي كلتي انتن رقاحيتات عدومات كمال وزلوم أرعد كريستوس كنصور أرعدنا أرعد السحا أرعدنا أرعد تحتنا أرعدنا أرعد تعقستي أرعدنا أرعد حقي أرعدنا أرعد قدسنا أرعدنا أرعد لوهات خون صورنا إزخ خون خنياتو صور كان أب أملاخ دربيو إلو أب مزمور داويد 55 قطر 20 كلتن صور كان أب أملاخ دربيو نسخ آخر دقفت كايب لومي أب چنقت أب شجر بلعنا مسقام نسئت تخلينا مماق نسئن زلنا صورنا بعلهنا خنسكمو سلاني دلي عقمنا دهم سلازغونا خنصرو أين خلنينا سلازي كامن مهار ممهرنا مني እግዚአብሔር ዘስተውዕሎ እምሮ ይሃበና ቃል እግዚአብሔር ክርስትና ብሕልሚ ወይ ብርሑቕ ዝጥመት ዘይኮነ ዝጭበጥ ዝድህሰስ እዩ ልክዕ ከምቲ ተገሊጹ ዘሎ ኣብ ነፍሲ ወከፍቲ ባህሪ በቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝኸዶ ዝነበሮ ክንነብር እንድሕር ፈቲና ባዕሉ ከኽእለና እዩ ህይወትና ርኢና አንጻሩ ኢሎምና ክንብሎም ገይሮምና ክንገብሮም أب هلخ أب هوكت أب تعبيد أب مصران تدعلينا ممهرنا قويتا إيس كريستوس هايكونن ندحر قويتا إيس كريستوس ممهرنا زي كوينغا كالق ممهر بفلات يخون بزي فلات كالق ممهر أب نفسنا أقميتنا لنا مالتي هاتو دك أبراهام ينا خبلو خلو قويتا إيس كريستوس تحيتي له دك أبراهام هايكونكم من أبوهم أبراهام كم زاي جبرن دك أبراهام تتخونس سرح أبراهام جبركم نيركم إلو أجهد أبيلو من تخمل سخاء
ንስኻትኩም ደቀ ኣቦኹም ደቂ ዲያብሎስ ኢኹም ስራሕ ዲያብሎስ ከዓ ትገብሩ ኣለኹም እግዚአብሔር ዘስተውዕሎ እምሮ ይሃበና ብደረጃ ፍልጠት በደረጃ ማዓርግ በደረጃ አገልግሎት ተራ ሰባት አይነበሩን እቶም ደቀ ኣቦኹም ደቂ ዲያብሎስ ኢኹም ዝተባህሉ ተራ ሰባት አይነበሩን ስለዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ግን ከይተፈለጦም ደቀ አብርሃም ኢና እናበሉ ደቂ ዲያብሎስ ደቂ ጽድቂ ኢና እናበሉ ደቂ ኃጢአት ኮይኖም ስለዝረኸቦም እስኻትኩም ደቀ ኣቦኹም ደቂ ዲያብሎስ ኢኹም በር ደቂ አብርሃም ኣይኮንኩምን ምክንያቱ ባዕልኹም ረእይዎ ኣቦኹም አብርሃም ከምዚ ንስኻትኩም ትገብርዎ ኣይገበረን ወይ ከዓ ንስኻትኩም ከምቲ አብርሃም ዝገብሮ ኣይገበርኩምን ኣብ መደምደምታ ንሪኦ ምዕራፍ 5 ነጥቢ ወንጌል ሉቃስ 23 39 ክሳብ 42 ካብቶም ተሰቕሉ ገበርቲ ክፉእ እውን ሓደ ንስኻ ክርስቶስ እንተኾንካ ንርእስኻ ንዓናን ኣድሕን ኢሉ የላግጸሉ ነበረ ሰብ ኣብ ጽጋቡ ጥራይ ኣይኮነን እግዚአብሔር ይርዳእና እምበር ኣብ ጨንቁ ናይ ላግፂ ልምዲ ናይ ላግፂ ኣመል እንተሊካ ልዕሊ ኩሉ ከዓ እቲ መላገፂ ዝኾነ መንፈስ ርኩስ እንተተቋጻጺርካ ዋላ ኣብ ኣፍ ሞት ኮለኻ ኢኻ ትቕልድ ኣብ መስቀል ተሰቂሉ ደሙ እናነጠበ ትንፋሱ ትልኽ እንዳበለት ኮላስ ኣብ ቀልዲ ነይሩ መን እዚ እቲ ብጸጋም ዝነበረ ሽፍታ ማለት እቲ ካልኣዩ ግና ኣታ ኣብ ከምዚ ዝመሰለ ፍርዲ ኮለኻስ ኣምላኽ ዶ ይትፈርህን ኢኻ ንሕናስ ብሓቂ ብግብርና ዝግባኣና ተፈደና እዚ ግና ሓንቲ ክፍኣት እኳ የብሉን ኢሉ ገንሖ ንጎይታ ኢየሱስ ከዓ ጎይታይ ብመንግስትኻ ምስ ትመጽእ ዘክረኒ በሎ ጎይታ ኢየሱስ ድማ ሎሚ ኣብ ገነት ምሳይ ከም ትህሉ ብሓቂ ይብለካ ኣለኹ ከብሪ ንዝኽሪ ስሙ ይኹን ሙሉእ ዕድሚኡ ኣብ ሽፍትነት ዝነበረ ሽፍታ ኣብ መስቀል ንጎይታ ረኺቡ ኣብ ጸበብኡ ንጎይታ ረኺቡ ሓጢአቱ ተኣሚኑ ነቲ ዝእብስ ነበረ መላገፂ ገኒሑ ናብ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተማሕፂኑ ስለዚ ሎሚ ኣብ ገነት ምሳይ ትህሉ በዚ ከዓ ቅዱስ ቤተ ክርስቲያን ተዘከረነ እግዚኦ በከመ ተዘከርኮ ለፈያታዊ ዘየማን እናበለት ብኽብሪ ነዚ ታሪክ እዚ እትፍጽሞ እዩ ኣብ ትንቢት ኤርምያስ ምዕራፍ 4 ቁጽሪ 1 ክሳብ 2 ኣታ እስራኤል እንተ ተመለስካስ ናባይ ደኣ ተመለስ ነቲ ጽያፍካ ካብ ቅድመይ እንተረሓቕካዮ ቀባሕባሕ ኣይክትብልን ኢኻ ሽዑ እግዚአብሔር ሕያው ኢልካ ብሓቅን ብቕንዕናን ብጽድቅን ክትምሕል ኢኻ ኣህዛብ ከዓ ብኡ ክባረኹን ክሕበኑን እዮም ይብል እግዚአብሔር ተተመለስካስ ናባይ ደኣ ተመለስ ስለዚ ናባይ ንዕኹል ከሎ ብምንታይ ኢና ናብኡ ንምለስ ብንስሓ ኢና ንምለስ ካልእ መምለሲ ይብልናን ክብሪ ንዝኽሪ ስሙ ይኹን ዓቕምና ስለ ዝፈልጥ ድኻምና ስለ ዝፈልጥ ብዝሓጥኣናዮ ሓጢእና ከይንተርፍ ብዝረኸስናዮ ረኺስና ከይንተርፍ ምእንቲ መምለሲ ዓንቀጸ ንስሓ ልክዕ ከምቲ እዳውና ኣብ ነፍሲ ወከፍ እናተሓፀብና ከለና ኣብ ነፍሲ ወከፍ ከዓ ረሲሑ ዝጸንሕ ነፍስና ከዓ ከምኡ እያ ስለዚ እንተተመለስካስ ናባይ ደኣ ተመለስ ብንስሓ ምስ ተመልሱ ናብ ኣምላኽ ዘይበጽሑ ብዙሓት እዮም ስለዚ ክትምለስ ኢኻ ተመለስ ኢሉ ምስ ተመለስካ ከዓ እንታይ ግበር ናባይ ደኣ ተመለስ ስለዚ እቲ ተስፋ እንታይ ኢሉ ሽዑ እግዚአብሔር ሕያው ኢልካ ብሓቅን ብቕንዕናን ብጽድቅን ክትምሕል ኢኻ ኢሉ ልቢ ንበል ብሓቅን ብቕንዕናን ብጽድቅን ክትምሕል ኢኻ ኢሉ ኣህዛብ ከዓ ብኡ ክባረኹን ክሕበኑን እዮም ነቲ ጽቡቕ ግብርኹም ርዮም ነቲ ኣብ ሰማያት ዝነብር ኣቦኹም ምእንቲ ከመስግንዎ ብርሃንኩም ኣብ ቅድሚ ሰብ ይብራህ ኣህዛብ ክሕበኒኦም እስኪ ከመይ ኢሎም እዮም ኣህዛብ እቶም ናይ እግዚአብሔር ኣገልገልቲ ምስ እግዚአብሔር ሓቢሮም ሓሳብ እግዚአብሔር ሒዞም ኣምላኽ በኣቶም ክዓይ ክጅምር ከሎ ከመይ ኢሎም እዮም ኣህዛብ ንእግዚአብሔር ዝፈልጥዎ ዘገልግልዎ ኣብ ትንቢት ዳንኤል ምዕራፍ 2 ቁጽሪ 47 እቲ ንጉስ ቤልሻፅር ማለት እዩ ንዳንኤል ንስኻ ነዚ ምስጢር እዚ ክትገልጾ ካብ ከኣልካስ
أتا أملاككم بحقي أملاك أمالختن ጎይቶትን ገላጽ ምስጢራትን እንተ ተመሊስካ ናባይ ተመለስ بحقن بقنعنان بصدقن تتمليسكا خا أحزاب بزخ باروخيهم نእግዚአብሔርካ ከመስግን ወእምን ከምቲና በከደኖ ጸርገይሩ ዝገለጸ ገይሩ ንእግዚአብሔር ዝገለጾ ኣብቲ ግዜ ዝነበሩ ሰባት የለን ንስኻ ነዚ ክትፈልጦ ካብ ካልካ ምክንያቱ ካልኦት ሰባት ዘዝሓለሞ ክትርጉሙሉ ከለው ዳንኤል ግን ከምዚልካ ሓሊምካ ኢሉ ገሊጹ ንስኻ ነዚ ምስጢር ዝክትፈትሖ ካብ ካልካ أملاككم بحقي أملاك أمالختن ጎይቶትን ገላጽ ምስጢራትን ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ኣብ ትንቢት ኤርምያስ ምዕራፍ 15 ቁጽሪ 19 ክሳብ 21 ስለዚ እግዚአብሔር ከም ዝብል ኣሎ እንተ ተመለስካስ ክምለሰካ ኣብ ቅድመይ ከኣደው ክትብል ኢኻ ነቲ ክቡር ካብቲ ሕሱር ተፈሊኻዮ ከም ኣፈይ ክትከውን ኢኻ ንሳቶም ይመለሱኻ እምበር ንስኻስ ኣይትመለሱም እንተ ተመለስካ ናባይ ተመለስ እንተ ተመለስካ ክምለሰካ ምምላስ ማለት ካ እንታይ ኢሉ ነቲ ክቡር ካብቲ ሕሱር ተፈለኻዮ ነዚ ህዝቢ እዚ ድማ ጽኑዕ ቀጽሪ ነሓሲ ክገብረካ ንሳቶም ክዋግኡኻ እዮም ግናኸ ኣነ ምእንቲ ከድሕነካን ከናግፈካን ምሳኻ እሞ ኣይክስዕሩኻን እዮም ካብ ኢድ ኩያት ከናግፈካ ካብ ኢድ ሓያላት ከኣኽብጀወካ ኣይብል እግዚአብሔር ጎይታ ሰራዊት ክብሪ ንዝኽርስሙ ይኹን ስለዚ እንተ ተመለስካስ ናባይ ደኣ ተመለስ እንተ ተመለስካስ ክምለሰካ ናይ ሎሚ ሽግርና ከይተመለስና እግዚአብሔር ክምለሰና ንደሊ ከይተነሳሕና እግዚአብሔር ክምሕረና ንደሊ بحق خيسا وعنايو خملسلنا ندلي እግዚአብሔር ቃሉ ህያው እንተ ተመለስካስ ኣነ ኸኣ ክምለሰካ ኣብ ቅድመይ ከኣደው ክትብል ኢኻ ስለዚ ነቲ ክቡር ካብቲ ሕሱር እንተ ፈሊኻዮ ነቲ ቅዱስ ካብቲ ርኩስ እንተ ፈሊኻዮ ናይ ሎሚ ፀገምና ኣብ ኩሉ ክንነብር ምስ ኩሉ ክንመስል ስለንደሊ እግዚአብሔር ምስትውዓል ሃበና ስለዚ ዕዱማት ኢና ዕድመ ፃውዒትና ከነኸብር ባህረ ዓዳሚና ክንፈልጥ ንመን ከም ዝዓደመ ክንፈልጥ ንምንታይ ዕላማ ከም ዝተዓደምና ክንፈልጥ ልዕሊ ኩሉ ግን ዕዱማት ዘማልእ ወረቋሒ ኣማሊእና ናብቲ ናይ ዕድመ ናይቲ ገንሸል ናብቲ ድራር ናይቲ ገንሸል ዝተዓደሙ ብፁዓን እዮም ተባሂሉ ተጻሒፉሎሞ ነዚ ፃዋዒት ሎሚ ሸለል ከይንብሎ ሎሚ ነዚ ፃዋዒት ዝገዲፍና ሸለሊልና ኣብ ጭንቅን ኣብ ሽግርን ከይንነብር ብህያው ቃሉ ናባይ ንዑ ኩልኩም ትጽዕሩን ጾር ዝኸበደኩምን ናባይ ንዑ ኣነ ከዕርፈኩም ኣነ ለዋህ ልበይ ትሑት ኣርዑተይ ፈኩሽ ጾረይ ከኣቀሊል እሞ ካባይ ተማሃሩ ንነፍስኩም ከዓ ዕረፍቲ ትረኽቡ ኢኹም ሎሚ ብደረጃ ግለሰብ ሎሚ ብደረጃ ቤተሰብ ሎሚ ብደረጃ ቤተክርስቲያን ሎሚ ብደረጃ ሃገርን ኣህጉርን ዓለምና ክንዲ ሎሚ ጾርን ሽግርን ሕማምን ኣይበዝሖን እሞ ሎሚ ፈውሲ የድልየና ሎሚ ዕረፍቲ የድልየና ናብቲ ከዕርፈኩም ኢሉ ዝዕድመና ኣምላኽ ሰሚዕና ብንስሓ ክንምለስ ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይኹነልና ኩልኩም ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ኮንኩም ነዚ ናይ ቅዱስ ቤተክርስቲያን ስብሃተ ነግህ ትከታተሉ ዘለኹም እሴተ ጻድቃን ኣስበት ሆታን ይኽፈልኩም ትብል ቅዱስ ቤተክርስቲያን ንኩሉ ዕየኹም ኣወንዚፍኩም ቅድሚ ኩሉ መንግስቲ ኣምላኽን ጽድቁን ድለዩ እሞ ኩሉ ትደልይዎ ክስኸኩም ዝበሎ ቃል እግዚአብሔር ነቲ ናይ ግዜኡ ሓሳብኹን ስራሕ ደው ኣቢልኩም ነዚ ቃል ዝምክትታል እውን ዝርስዕ ገፋዒ ኣምላኽ ኣይኮነን እሞ እግዚአብሔር ደጊመ እሴተ ጻድቃን ኣስበት ሆታን ይኽፈልኩም ትብል ቅዱስ ቤተክርስቲያን ሰሚዕና ክንገብር ገርና ክንጸድቕ ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይኹነልና ቅዱስን ዘለዓለማውን እግዚአብሔር ኣምላኽና ነቲ ንዓለም ምሉእ ዘሸግር ዘሎ ሕማም ከልዕለልናን ክገንሓልናን ቅዱስ ፈቃዱ ይኹነልና ነታ ብህውከትን ብውግእን ብዓመፅን ትህወኽ ዘላ ኣህጉርናን ዓለምናን ከዓ ንጉስ ሰላም ኢየሱስ ክርስቶስ
ሓጢአትናን ኣበሳናን ብዓይኒ ምሕረቱ ጠሚቱ ንዓለምና ሰላም ከውርድ ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ይኹነልና። ጸጋ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ ኣምላኽን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ጽርሐ ጽዮን ኣብ ልዕሊ ቅዱሳን ኣቦታትና ሐዋርያት ከም ዝወረደ ሕጂ እውን ኣብ ልዕለይና ኣብ ልዕሊ ኩልኹምን ዕፅፍን ድርብን ኮይኑ ይረድ። ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን።